12می بہر، کلوہ عمر۔ کلوہ عمر بلوچی عہدی شاعری ءِ اولی شاعر انت کہ وشکندی شعر گوشگ ءِ بندات ایر کت۔ انسان بنی آدمی صورت ءَ یک ساہدارے، سیاہدارے نہ انت۔ آئی ءِ دل ءَ سکی ءُ سوری، وشی ءُ درد چہ ازل بستگ ءُ پیداک انت۔ بلوچی عہدی شاعری ءِ ہر نیمگ ءَ کہ تو چماں شانک بدے، گڑا اپسانی شدگ انت، سرمبانی توار انت، زہمانی ژلک ژلک انت، توامیں چاگرد دنز ءُ آڈور انت ءُ مردم زہم ءُ اسپراں بدل بیتگ انت۔ اے جاوراں چاگرد یک جنگی کلہے جوڑ کتگ ات کہ کلوہ عمر ءَ دست گپت ءُ دنزیں چوٹوی پلگار اتنت، ارسی پہک کتنت ءُ لنٹاناں بچکندگی سوج دات۔ القصہ کلوہ عمر وشکندی شاعری ءِ کماندار انت۔ آئی شعر ءَ دلگوش کن ات۔ گرکے درکپیت تیر گوشیں، قومی پاچن ءَ بورینیت۔ گرکے درکپیت تیر گوشیں، تومی پاچن ءَ بورینیت۔ تومی پاچن ءِ مٹ است انت۔ درکپتاں بلندیں کوہے، چیال کناں رادو ءَ۔ رادو تو مجن بچیا، بچیا بدے ناہ ءُ شیر، بلے ناہارا گراگا ریتکگ۔ شیراناں پٹے کپتگ ماں۔ یک گڈگے لگشت مچ بیت، سئے ہوشی حسابی پر بیت۔ ءُ یکے پاچک ءُ پیشبند کت، یکے راگوزیاں داتگ، یکے رادوارا داتگ، رادوا منا میشے دات، 50 تولگا تاچینتگ ءُ ٹانگی من دپے پچ گپتگ۔ درتکگ من کلیریں دارے۔ اوراں گورتگ ءُ کہرستگ، اوراں گورتگ ءُ کہرستگ، ہمے ٹانگا چرتگ ءُ میش بیتگ۔ تندا 30 پلاٹ من بستگ، بیدے گوہتگ ءُ گندیاں، بیدے بوردپ ءُ چنڈیاں، بیدے بانک ءِ سرپوشا، بیدے واجہ ءِ ریش موشا۔ من کلوہ عمراں دروگانی، ءُ شیر من وارتگن ڈوڈانی، کانیگے جتگ ترشکا، آپ من وارتگن دزشکا۔ کماش ءِ منتا۔ دگہ شعرے کہ یک روچے شتاں ترانا، کوہ ءُ کنڈگاں برانا، دستوں من کلانجا برتگ، مات بوٹے چداں در کرتگ۔ زالوں من سرا نادینتگ، ریزیں چابکاں گرد گپتگ۔ بوٹ پہ مادنا، بوٹ پہ مادن ءُ من پہ راہ انگت شکگا بوٹ گوستگ۔ بوٹ ماں رپتگ ات بازارا، چوری اتکگ انت بے وارا، بوٹش زور جتگ جوکینتگ، زالش مئے چدا ایر گیتکگ۔ زینش سرجمی ءَ گپتگ۔ کرگوشکے درت چہ ہونڈا، کرگوشکے پدوں شر گپتگ، اپ میداں پڑی تاچینتگ، گپتگ مادنیں رنگ رائی، شنگر ءِ بنا واپینتگ ءُ چپیں چلکے بور بستگ، پونساد ءُ لگام کرتگ، زالوں من سرا نادینتگ، زالوں مان چدا لڈینتگ۔ کماش ءِ منت۔